یک مردے است، اشی سک دل مان، گوشی عالمے گری۔ سمجھتے نا؟ شو عالمے گتی۔ عالم ءَ را مسئلہ مسائل درو معلوم ات نا، اری مسئلہ معلوم ہے کہ اگر مرد جن بگوشی من الگ لوگ بند بدے، مرد یعنی کہ ببندی حق ہے نا۔ تو مرد ءَ را گوشی، بچا من تی مات و پتانی خدمت کت نہ کیں، ما ادا سگت نہ کیں، منی حق ہیں، منا خدا حق داتا، منا دورا لوگی بند بدے، ما وتی وڑا بی۔ دلیلی ہم وانت و پیش کو، اے سک پریشان بوئی، وت و بزگ عالمی نیا۔ ایشی شو دگہ عالم دوستی است، مشورے کو، گوشی ہچ مشکل نہیں۔ ٹھیک ہے نا؟ تو بگو تئی حق ترا رسی اور منی حق انشاءاللہ منا بعد ہم برسی۔ تئی حق چی؟ گوشی من تی واسطہ لوگ بند انشاءاللہ۔ اور باقی شی کہ اللہ منا ہم حق داتا کہ ما چار جن گتکی، ما پتی صدے جن گیری، ما وتی مات و پتانا ما بلی بزگ سنبھالیتیش۔ زانا چیا زانا؟ تو منی توکا چے کمی؟ تی توکا ہچ کمی نہیں۔ تو وتی حقا بلوٹ، ما وتی حقا۔ ایشی ابھی ہما قرآن آیت ءَ را پیش کت۔ ادا چی لکھتا؟ جنین ءَ چارے، ادا لکھتا کہ چار جن بگر۔ جنین ءَ چار دگہ راہ نہیں، نوں ما پس تو۔ دے کار کنے، ہاں۔ شریں گڑا ما وتی مات و پتانی کرا نندی زان چی زانا، ترو و ناکوانی زان خدمت نہ کنا، ترو و ناکوانی خدمت تو جنت ایں۔ انچو بگو نا، تو کہ وتی حق ءَ یلہ دے، من وتی حق ءَ یلہ دی، من دگہ جن نہ گری۔ سمجھتے نا؟ تو مطلب اش کہ اللہ پاک ءَ اے حق داتا، آرا بھی داتگی، اشرا بھی داتگی۔ سمجھتے نا؟ تو بہرحال بلے جنین وش نہ باں، گوشی لازم قرآن توکا تی نام کجا منا پیش دار۔ نو ای قرآن ءَ کہ انچو مردمانی نام مان بوتے جہان ءَ نا، قرآن داری مزن بوتگ نا، اللہ پاک ءَ سجینانی نام و مان نہ کتا، بلے ایشی نو نام ءَ پیش دار۔ اے نیل ابا چشی ءَ، سمجھتے نا؟ بہرحال تو شما مارا بزن دعا وارین، بلے خیر۔ من دعا انشاءاللہ نگی منا چیا کہ قرآن ءِ گپا من جئینا۔ سلامت بات۔